ويرن جي وستي، ويرن جي وستي. مان ائين نٿو چاهيان ته توهان بانو کي ائين سرعام کڻي اچو. اڙي بابا مان چوان ٿو ته اهڙي طرح سان ڪم ڪيو جو نانگ به مري وڃي ۽ لٺ به بچي وڃي. اسان کي معاف ڪيو ننڍا ريس، اهو ڪم اسان کان نه پڄندو. اڙي هيڏي توهين مون کي جواب ٿا ڏيو؟ شهروز خان کي جواب؟ ريس ننڍا، سالين کان اسان ڊڄون ٿا. ٻاهريون ڪو ماڻهو گهرائي توهان ڪم ڪرائي سگهو ٿا اهو؟ ٿبو ٿبو ٻين جا ماء پيء هوندا آهن نه، جج هوندا آهن. خان بهادر سائين به جهڙوڪر توهان جو پيء آهي نه بابا؟ جهڙوڪر پيء آهي نه، سچ ۾ ته نه آهي. منهنجو بابا ڪٿي آهي؟ منهنجي امي ڪٿي آهي؟ مان ڏاڍو شرمنده آهيان چانڊوڪي. تو منهنجي ڪري هيترو برداشت ڪيو آهي. شرمندگي مسئلي جو حل ناهي زر علي. آئي نو. مان ڄاڻان ٿو. ۽ ڪجهه سوچان به ٿو. شهروز خان کي تنهنجي حاصل ڪرڻ جي ڊوڙ مان ڪڍي ٻاهر اڇلائيندس. سوپ سيريل ويرين جي وستي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.